ساچ ءِ ماہانہ دیوان، رمس 9/7/2021۔ سرحال: زندگ ءِ شرپ۔ شرپدار چندن ساچ۔ بلوچستان ءِ پدمنتگی ءِ سبب انت کہ کچگی دمگاں نشتگیں گیشتر بلوچ وانندگ نہ انت، پمیشکا وتی زہگانی ودی بوگ ءِ ماہ ءُ سالاں نبشتہ نہ کناں۔ ہمے رنگ ءَ کوڈیچ کلانچ ءَ ودی بوتگیں چندن ساچ ءِ ودی بوگ ءِ ماہ ءُ سال ہم نبیسگ نہ بوتگاں۔ زندگی ءِ سپر۔ چندن چماں کہ پچ کنت، چورہ ئے۔ آئی ءِ مات ہما زمانگ ءَ بیران بیت کہ آ وہد ءَ چندن گوانزگی تبلے بیت۔ ہمے زمانگ ءَ آ چہ کلانچ ءَ لڈ انت ءُ پسنی ءَ کاینت۔ پسنی ءَ لہتیں سالانی گوازینگ ءَ پد آ پدا وتی بنکی دمگ ءَ واتر بنت۔ کوڈیچ کلانچ ءَ اسکول نہ بوگ ءِ سبب ءَ چندن وتی کسانی ءَ پت ءِ ہمراہی ءَ گوازینیت۔ چوش کہ چندن ءِ کماش کسہ گوشے بی ءُ آئی ءِ دیوان ءَ مدام کسہ ءُ شعر گوشی بی۔ پمیشکا چندن چہ کسانی ءَ ہمے جیڑیت کہ من مزن بہ باں، انچیں شعر گوشاں۔ وہد گوزان بی، موسم مٹ باں۔ کسانی وتی درک ءُ دوراں گوزی۔ ورنائی ءِ بہارگاہ ءِ سر کنگ ءِ وہد ءَ کوڈیچ ءَ اسکول پچ بی۔ ہمے زمانگ ءَ بازیں بچکے اسکول ءَ وانگ ءَ رو، ہمیشانی تہا چندن ہم گون بیت۔ آ 2 سال ءِ تہا بلوچی وانگ ءَ دربارت ءُ ہمدا شعر نبیسگ ءَ ہم بندات کنت۔ لوگ ءَ مستریں براتے ہم شاعرے بی، پمیشکا آئی ءَ ادا عطا شاد، منیر مومن، مبارک قاضی، سید ہاشمی، ملا فاضل ءِ شعرانی دپتر ءَ ابید ماہتاک بلوچی ءُ بلوچی لبزانک ءِ تاک دست کپنت ءُ آ ہمیشاں وانان کنت۔ 3 ءُ 4 سال ءِ وانگ ءَ پد چندن اسکول ءَ پرے ہاترا یلہ دنت کہ نوں من مزناں ءُ دیمتر ءَ ونت نہ کناں۔ اناگاہ ءَ یک روچے آئی ءِ کراچی ءِ لہتیں سیاد کلانچ ءِ سیل ءَ کیت ءُ پدا آہانی واتری ءَ چندن ہم کراچی ءِ سیل ءَ روت۔ بلے پدا کراچی ءَ چندن ءِ وانگ ءِ ہب پاد کیت۔ یک برے کراچی ءِ اسکول چندن ءَ پہ وانگ ءَ نہ زوراں کہ تو مزن ئے، بلے پدا شہید نثار احمد بلوچ یک مڈل سرٹیفکیٹے چندن ءَ دنت ءُ آئی ءِ وانگ ءِ دیم ءَ برگ ءِ سفر آسان بیت۔ چندن ہمے سرٹیفکیٹ ءَ زوریت ءُ اسکول ءَ روت۔ اودا آ ہشتمی کلاس ءَ 3 ماہ ءَ وانگ ءَ پد اولی پوزیشن ءَ پاس بی ءُ نہمی کلاس ءَ روت۔ ءُ پدا اے سرکپتی سفر دانکہ کراچی یونیورسٹی ءَ وتی سرا کشی۔ لبزانکی سفر۔ چندن وتی اولی شعر ءَ سن 2002 ءَ گوشی، بلے نوں یات ئے نہ انت۔ 2003 ءَ چندن ءِ اولی شعر ماہتاک لبزانک ءَ چاپ بی۔ 2004 ءَ کہ کراچی ءَ روت گڑا ادا چہ لبزانکی چاگرد ءَ سدیت، بلے آ ادا علمی دنیا ءَ گوں آشنا بیت۔ چوشکہ کراچی ءَ ڈاکٹر حمید بلوچ ءِ لوگ ءَ بی۔ ادا آ راجدپتر، ملکی ءُ درملکی لبزانک ءُ دگہ بازیں چیزے وانان کن۔ دسمبر 2005 ءَ چندن صبا دشتیاری ءَ گوں دچار کپی۔ لبزانکی نند ءُ نیادی ءَ چندن وتی لہتیں شعر صبا دشتیاری ءَ پیش داریت ءُ صبا دشتیاری آئی ءَ گوشیت کہ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ ڈاکٹر حمید بلوچ ءِ کتاب ءِ دیمدرائی دیوان بوگی انت۔ تو دیوان ءَ بہر بزور ءُ وتی دستونکے بوان۔ 2006 ءَ اولی رند ءَ چندن ساچ اسٹیج ءَ وتی شعر ءَ وانی کہ اے سفر ءِ دیما برگ ءِ اولی گام بی۔ پدا چندن کراچی ءِ ہر لبزانکی دیوان ءَ ہوار بی۔ رندا اے لبزانک آئی ءِ عشق بیت ءُ اے عاشق انگت لبزانک ءِ عشق ءَ گرپتار انت۔ چندن شاعری ءِ ہمراہی ءَ ردانک ہم نبیسیت۔ بلوچی ءِ جتا جتائیں تاک ءُ ماہتاکاں آ چاپ بی۔ چیزے وہد ءَ آ وش نیوز ءَ احوالکاری ءِ پڑ ءَ ہم کار کن۔ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءَ ہم سال 2014 ءَ بگر داں 2020 ءَ کابینہ ءِ بہر بی۔ صبا دشتیاری ءِ شہید بوگ ءَ پد صبا دشتیاری ءِ سرا نبشتہ بوتگیں نبشتانکانی کتابے ہم رد ءُ بند انت کہ حیات شاگ ءِ نام ءَ شنگ بیت۔ شاعری ءِ کتابانی ہمراہی ءَ لبزانکی لیکہ ءِ سرا کتابے نبیسیت۔ زند کہ بیت، لبزانک بیت۔ اے کتاب 2020 ءَ شنگ بیت۔ ایشی ءَ ابید چندن ءِ نبشتانکانی کتابے بلوچی اکیڈمی ءَ گون انت۔ اے وہد ءَ چندن پٹ ءُ پولی دو کتابانی سرا اوں کار ءَ انت۔ چندن ءَ لبزانک ءِ تہا ردانک نبیسگ وش بیت کہ آئی ءِ واہگ انت آ آزمانک ءُ گدار نبشتہ بکنت۔ میان استمانی لبزانک ءَ چندن ءِ دلدوستیں ردانک نبیسوک بورکیس، مارکیز، پیدرو دوستویسکی، چیکوف، اوران پاموک، میلان کنڈیرا، ہاروکی موراکامی، مویان، وی ایس نائپال، طاہر بن جلون ءُ البرٹ کامیو آں۔ بلے آ گوشیت کہ وہد ءِ ہمراہی ءَ اے لڈ بدل بوت کنت۔ دلدوستیں گدارانی تہا عبدالرزاق گرناہ ءِ گدار جتائی ءِ یات، طیب صالح ءِ گدار گوریچان ءِ نیمگا لڈ ءُ بار ءِ موسم، دائیسیچی ءِ گدار بالزاک ءُ چینی پری پیکریں درزی، ہوان رولفو ءِ گدار پیڈرو فرامو، مارکیز ءِ کرنل ءَ کس کاگد نبشتہ نہ کنت، محمد حنیف ءِ ترکتگیں امبانی کیس، دستویسکی ءِ ایڈیٹ ءُ جرم ءُ سزا، اوران پاموک ءِ برپ، کامیو ءِ درآمد ءُ زوال، ہوزے ساراماگو ءِ کوریں مردم، اسلم دوستین ءِ سوتکال ہوار انت۔ چندن لبزانکی لیکہ ءِ بابت ءَ گوشیت کہ زندگی ءِ دراہیں سر ءُ پر لبزانک ءِ تہا وڑے نہ وڑے ءَ گون کپاں۔ نبشتہ کار کہ یک چاگردے ءَ نشتگ، آ چاگرد ءَ ہر وڑیں چست ءُ ایرے بہ بی، آ نبشتہ کار ہم چہ ہمے چست ءُ ایر ءَ نہ رکی۔ پمیشکا لبزانک چہ زندگی ءَ در دگہ ہچے نہ انت۔ ہما چاگرد کہ زوال ءِ آماچ ءُ بندشانی دیمپان انت، ہمے وڑیں چاگرد ءَ نبیسگ ءِ وتی یک لذتے۔